السلام علیکم یا علی مدد، ویلکم ٹو جنٹلمینز ولاگ. امروز است 25 تاریخ ماشاءالله نوم محرم الحرام. امروز دیسته روانه است از کویته تا مچ. بخیر 2 گھنٹه سفر است. پورا روٹ را شمار خلاصه که نشان میده انشاءالله تا آخر سیل کن ویدیو را. ماشاءالله بسیار زیاد تعداد است. جوانا بله موتورسیکل بله گاڑی از بروری مری آباد تمام جوانا ماده ماشاءالله دیگه خدا و مولانا نگاه کنه. زیر سایه پرچم غازی عباس علیه السلام اینا دیگه روانه مشی طرف مچ. اموتر کی فیصله شده بود از طرف صدر شیعه کانفرنس کی لیڈیز نمور طرف مچ. اموتر از طرف علاقه سے جو منشیشی اور لیڈیز کانسٹیبل درو چیکنگ شده رہے گاڑیاں کی مطمئن شونه کی لیڈیز نہیں استعمالی گاڑیاں دیگه. اموتر چیکنگ وغیرہ مکمل میشه بخیر. بس تمام گاڑیاں روانه منینا طرفی مچ بخیر. اینجی نسبت جلوس را روک کده گفسی والا اور علاقه پلیس وجهش کس خبر نبود. ما رفتم از دیپتی افسر پلیس پرسان کردم و بلدار افسی پرسان کردم چی ماجرا. اونا گفته که از سینیر کال آماده کی اینا روک کن یک جای رای کن اینا تیت پرک رایی است. کافی نفرا پیش رفته بود، کافی دیگه پس منده بود. امزو خاطر ماشاءالله اینا خوب اقدام گرفته که ما اقدام از نارا اپریشیت کنیم که دسته وری جلوس و رهی اینا تشکیل داد، شکل داد اور یک جای کرد. از بعد واپس روانه که طرف مچ جو که یک بهترین کارکردگی از ناب بوده. جلوس باید همیتر یک جای باشه اور مستحکم باشه اور کانوایی وری باشه دیگه. همی بهترین خوبصورتی جلوس هم دمزی است که تمام یک جای پر آدم ماشاءالله تمامی انتظامیه اور تمامی جلوس والا که حوصله کرد اور یک جای رفت تک ماشاءالله. صدر سید الشهدا ویلفیرم که است بخیر رسید سیچویشن دریافت کرد اور کلیرنس که ملاو شد جوانا را رایی کرد هدایت کرد.
امام تھے بچے تشنا کام تھے آتی کس طرح الوداع الوداع یا شہید بتا نازدہ سے نواز شاہ کربلا الوداع الوداع یا شہید خطا نازدہ سے نواز شاہ کربلا میں نہ رکنے دوں گی تیرا غم حسین میں نہ جھکنے دوں گی علم حسین میں نہ رکنے دوں گی تیرا غم حسین میں نہ جھکنے دوں گی علم حسین تک رہے گا تو اس طرح جیے گا تو آگے خود کہے گا تو بہن شکریہ الوداع الوداع یا شہید بے خطا نازدہ سے نواز شاہ کربلا شام دور ہے جانا بھی ضرور ہے بھائی الوداع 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 یا شہید بے خطا نازدہ سے نواز شاہ کربلا قبول بہن کا سلام یا حسین قید ہو کے جا رہی ہوں شام یا حسین دل میں خیر رسیدی عالم و دمج ماشاءاللہ بہترین نساء پارکنگ جو ضرورت گئے نا انتظامات کافی زبردست ہیں کانوائی بخیر خیریت مجلس دے نا بسیار بہترین انتظامات پارکنگ ہم کرا جوانا رسدہ بخیر ماشاءاللہ بخیر خیریت تمام جلوس تستا جوانا رسد دمج ای پارٹی ولاگ مو صرف کوئٹہ ٹو مرچ روٹ ودک ماشاءاللہ دیگا انشاءاللہ بس ماتم داری شده اور دیگه شده د نیکست ولاگ از ما شما سلمیتن دیگه مهربانی شم جزاک الله یا حسین